tadi ke Lapas pagi, terus Cipinang sama apa Rukia olah hati, terus ke Condet jemaah-jemaah. Itu lapas siapa ini yang Kang Sulai, Sulai? Kang Sulaiman, dia kan sipir. Yang biasa baca rotib siapa di sini? Suaranya agak lantang, agak bagus. Betul. Sudah, Sur. Udah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Kita akan memulai pembacaan Lutful Haddad sama-sama. Nanti Al-Fakir sendiri, kemudian sambung tawassul dengan dipimpin Ustadz Alek dan Ustadz Darda, ya. Kemudian pembacaan, lanjut pembacaan Wil Satran, kemudian Satrul Latif, dan lanjut salawat Nur dan salawat Rabitah. Masih ada yang ditunggu nggak? Sudah ya? Sudah cukup ya? Baik, biar nggak kemalaman juga ya. Bismillahirrahmanirrahim. Al-Fatihah biniyati birati Lutful Haddad kama nawa ahluna wa aba'una as-salihun wa kama nawa al-habib al-imam qutb al-irshad ghash al-ibad wal-bilad al-habib Abdullah bin Ali bin Muhammad al-Haddad أن الله يدخل نيتنا في نيتهم وعملنا في أعمالهم وقراءتنا في قراءتهم وأن الله يرزقنا الفتوح والملوك والرسول صلاح الجسد ورهطابة النصر وأن الله يرزقنا العلم والعمل ويغفر الزيغ والزلال وأن الله يغفر لنا ذنوبنا ويهدى العلاقة قلوبنا الشر ويجرنا من مدلة الفتن والمحن ما ظهر منها وما بطن وأن الله يغفرنا من كل ساهر وكاهن وظالم وعائن وخائن وجرش وكل شر ظاهر وباطن أن الله يرزقنا الصحة والعافية الرحمة البركة على هذه النية ولكل يد صالحة وإلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم.
ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله والخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطلا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطلا
عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ذا الجلال والإكرام متنا على دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا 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 على دين الإسلام يا قوي يا متين اكفر شر الظالمين يا قوي يا متين اكفر شر الظالمين يا قوي يا متين اكفر شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم يا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم أستغفر الله رب البرايا أستغفر الله من الخطايا أستغفر الله رب البرايا أستغفر الله أستغفر الله رب البرايا أستغفر الله من الخطايا أستغفر الله رب البرايا أستغفر الله من الخطايا حق المعبود إليه موجود لا إله إلا الله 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 لا إله الله لا إله إلا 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 الله
الله لا إله إلا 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 الله لا إله الله لا إله إلا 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 الله محمد رسول الله صلى الله عليه وسلم وشرف وكرم ومجد وأعظم ورضي الله تعالى عن بدر رسول الله أجمعين وتابعين بإحسان إلى يوم الدين كلمة حق عليها نحيا وعليها نموت وعليها نبعث إن شاء الله تعالى من الآمنين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد بسم الله الرحمن الرحيم
قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الفتح على سيدنا وحبيبنا شفينا رسول الله محمد بن عبد الله صلى الله عليه وسلم وأسبابه وأزواجه وذريته أن الله يولي درجاتهم في الجنة وينفعنا بأسرارهم وأنوارهم وعلمهم في الدين والدنيا ويجعلنا من حزبهم ويرزقنا محبته وتفنا على ملتهم وينصرنا في زمرتهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الفاتحة لرسول المحاجين إلى الله محمد بن عيسى وسيدنا الفقيه المقدم محمد بن علي بعالم وصله وفروعه وذوي الحقوق عليهم أجمعين أن الله يغفر لهم ويرحمهم ويولي درجات في الجنة وينفعنا بأسرارهم وأنوارهم وعلومهم ونفعاتهم في الدين والدنيا الآخرة. الفاتحة. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم. الفاتحة لرسول حبيبنا عمدتنا صاحب راتب قطب الإرشاد وغيث العباد والبلاد الحبيب عبد الله بن علوي الحداد وأصوله وفروعه وذوي الحقوق عليهم أجمعين أن الله يغفر لهم ويرحمهم ويعلي درجاتهم في الجنة ينفعنا بأسرارهم وأنوارهم وعلومهم في الدين والدنيا الآخرة. الفاتحة. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الفاتحة إلى أرواح الأولياء والصالحين والأئمة الراشدين ثم إلى أرواح والدينا ومشايخنا ومعلمينا وذوي الحقوق علينا أجمعين ثم إلى أرواح أموات هذه البلدة من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات أن الله يغفر لهم ويرحمهم يعلي درجاتهم في الجنة وينفعنا بأسرارهم وعلومهم في الدين والدنيا الآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم. الفاتحة بيد القبول وتمام كل سر معمول وسرشا ظاهرا وباطنا في الدين ودون الآخرة دافع لكل شر جالب لكل خير لنا ولوالدينا ولحبابنا ومشايخنا في الدين مع اللطف والعافية ولنية أن الله ينور قلوبنا وقوالبنا مع الهدى والتقى والعفاء والموت على دين الإسلام بلا مهنة ولا امتحان بجاه سيدي ولد عدنان جامعة لكل نية صالحة وزيادة محبة في صرف الحبيب محمد صلى الله عليه وسلم. الفاتحة. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. يا ربنا لك الحمد ولك الشكر كما ينبغي لجلال وجهك الكريم ولعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك انت كما اثنيت على نفسك لك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا
سيدنا محمد وفي الأولين وصل وسلم على سيدنا محمد في الآخرين وصل وسلم على سيدنا محمد في بدر الوحيد وصل وسلم على سيدنا محمد في الفرد على يوم الدين وصل وسلم على سيدنا محمد حتى ترد مرضنا عليها وأنت خير الوالدين. اللهم إنا نستحفظك ونستغفرك أدياننا وأمتنا وأنفسنا وأموالنا وأهلنا وكل شيء أعطيتنا. اللهم اجعلنا وإياهم في كنف عبادك وعيانك وجوارك من كل شيطان مريض وجبار عنه وبيع وبكبر من شر كل شر إنك على كل شيء قدير. اللهم جملنا بالعافية والسلامة وحفظنا بالتقوى والاستقامة وعنا من موجبات الندامة في الحال والمال إنك سميع الدعاء. وصل اللهم بجلالك وجلالك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وارزقنا كمال المتابعة الأوضاع والمضامن يا أرحم الراحمين. بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عليم السر إنا عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عليم السر منا لا تأتيك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عليم السر منا لا تأتيك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا الله يا الله يا الله بحسن الخاتمة. يا الله يا الله يا الله بحسن الخاتمة. يا الله يا الله يا الله بحسن الخاتمة. يا لطيف لم يزل ربنا فيما نزل إنك لطيف لم تزل ربنا والمسلمين. يا لطيف لم يزل ربنا فيما نزل إنك لطيف لم تزل ربنا والمسلمين. يا لطيف لم يزل ربنا فيما نزل إنك لطيف لم تزل ربنا والمسلمين. يا لطيفا بخلقه يا عليما بخلقه يا خبيرا بخلقه واطلب بنا. يا لطيف يا عليم يا خبير. يا لطيفا بخلقه يا عليما بخلقه يا خبيرا بخلقه واطلب بنا. يا لطيف يا عليم يا خبير. يا لطيفا بخلقه يا عليما بخلقه يا خبيرا بخلقه واطلب بنا. يا لطيف يا عليم يا خبير. يا من الخالقين آمنا مما نخاف. يا من الخائفين سلمنا مما نخاف. يا من الخائفين نجنا مما نخاف. يا من الخائفين آمنا مما نخاف. يا من الخائفين سلمنا مما نخاف. يا من الخائفين نجنا مما نخاف. يا من الخائفين آمنا مما نخاف. يا من الخائفين سلمنا مما نخاف.
يا أمان الخالفين نادينا مما نرى فالفاتحة القبول الدائم والزيد والمحمود وإلى حضرة رسول الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الفاتحة إلى حضرة من أرسل رحمة للعالمين وشافيا للمؤمنين سيد الأنبياء والمرسلين وخير الخلق أجمعين وحبيب رب العالمين المصطفى حبيبنا ونبينا وشفيعنا ومولانا محمد صلى الله عليه وسلم ونبي الكريمين الطاهرين سيدنا عبد الله بن عبد المطلب وسيداتنا آمنة بنت وهب وجميع آبائه الأطهار وإخوانه من الأنبياء والمرسلين والكل منهم وإلى روح سيداتنا سيداتنا خديجة الكبرى وسيدنا علي المرتضى وسيداتنا فاطمة الزهراء وبينهم وابنائهما الحسن وسيدنا الحسن والحسين وذريتهما وسيدة زينب بنت الحسنين وسيدنا حمزة والعباس وسيدنا عبد الله بن عباس وسيدنا جعفر بن أبي طالب وسيدنا عبد بن أبي طالب وسيدة أم هاني وأمه سيدة فاطمة بنت أسد وجميع بنت رسول الله وأزواجه وذريته وسادتنا الخلفاء الراشدين سيدنا أبي بكر وعمر وعثمان وعلي وصحابة أجمعين وكلنا بنور وصحب وحبيب وقريب. اللهم علي درجاتهم في الجنة وانشرنا في زمراتهم وانفعنا ببركاتهم وأسرارهم وأنوارهم ونفعتهم في الدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وذر سيدنا علي العابدين وسيدنا محمد الباقر وسيدنا جعفر الصادق وسيدنا علي الرضي وسيدنا علي العريدي وأخي سيدنا موسى الكظيم وسليما وفروعهما وسيدنا محمد بن علي الريدي وسيدنا عيسى بن محمد وسيدنا أحمد بن عيسى المهاجر وسيدنا عبيد الله بن أحمد وسيدنا علي بن عبيد الله وخيجتهم وبصرهم وصولهم وفروعهم والمغتصبين إليهم وسيدنا محمد بن علي وسيدنا علي بن محمد بن علي وسيدنا علي بن قاسم بن علي بن محمد وسيدنا محمد صاحب المرقد بن علي بن علي وسيدنا علي أبي البقي بن محمد وسيدنا علي أبي البقي المقدم بن محمد وسيدنا البقي المقدم محمد بن علي بعلوي وأولاده الخمسة ساداتنا علي وعلي وعبد الله وعبد الرحمن وأحمد وبالفقراء سيدتي زينب بأولاد البقي المقدم وسعد بن عيسى العمودي ووصولهم وفروعهم والمنتسبين إليهم ومن في طبقاتهم ومشايخهم والآخرين لهم. اللهم أعل درجاتهم في الجنة وفعل بركاتهم وأسرارهم وأنوارهم وعلومهم في الدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى الأئمة أبي حنيفة ومالك الشافعي والحنبلي والبخاري ومسلم وجميع أئمة الحديث ورجال وإسنادهم والأقطاب المشهورين ساداتنا عبد القادر الجيلاني وبمدد المغربي وبالحسن الشاذلي وأحمد الرفاعي وأحمد البدوي وعلي بن عمر الأحدلي ومحمد بن محمد الغزالي وابن العربي ومحمد بن سعيد البصيري
وبعبد الله الجزوري وجميع مشايخ سفيان ومن في طبقاتهم ومشايخهم والآخذين عنهم والمنتسبين إليهم وصولهم وفروعهم اللهم علي درجاتهم في الجنة وانفعنا ببركاتهم وسرهم وبرهم وحكمهم في الدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى سيدنا علي بن علي بن الفقيه المقدم وأخي سيدنا عبد الله وعن أبي وسيدنا محمد مولى الدميلة بن علي بن علي وسيدنا عبد الرحمن السقام بن محمد مولى الدميلة وأولاده 13 سيدنا أبي بكر السقران وسيدنا عمر المختار وسيدنا عبد الله بن عبد الرحمن وإخوانهم وسيدنا عبد الله إدريس الأكبر بن أبي بكر الشقران وسيدنا أبي بكر المدني بن عبد الله إدريس وسيدنا علي بن أبي بكر السقران وسيدنا عبد الرحمن بن علي وأبي سيدنا شهاب الدين أحمد بن عبد الرحمن وسيدنا أحمد بن أبي بكر السقران وصلهم وفروعهم وسيدنا محمد بن حسن جمال بين وسيدنا محمد بن علي خليل وسيدنا أحمد بن علي بن جهدم وسيد سعيد السويني وشيخ أحمد بن جعال وشيخ عبد الرحمن بن جلحبان وشيخ عمر بن عبد الله بن وشيخ معروف بن جمال وشيخ عمر بن محرمة ومن في طبقاتهم ومشايخهم والآخذين عنهم والمنتسبين إليهم ووصولهم وفروعهم. وإلى روح سيدنا شيخ أبي بكر بن سليم والحسين بن شيخ أبي بكر والحميد وعمر المنظر وإخوانهم وصولهم وفروعهم وسيدنا أحمد بن محمد الحبشي وعبد الرحمن بن محمد الجبري ويوسف بن عبد الحسن وسيدنا طه بن عمر السقاف وسيدنا علي بن عبد الله السقاف وسيدنا عمر بن سقاف السقاف وصولهم وفروعهم. وإلى روح سيدنا عقيل بن سالم وسيدنا عبد الرحمن بن عقيل والحبيب عمر بن عبد الرحمن الغطاس والحبيب سالم بن عمر الغطاس والحبيب موسى بن عمر الغطاس وأصولهم وفروعهم. وإلى روح شيخ علي برس والحبيب أحمد بن هاشم الحبشي والحبيب عيسى بن محمد الحبشي والحبيب محمد بن علي السقاف وصولهم وفروعهم. وإلى روح الحبيب عبد الله بن علي الحداد والحبيب حسن بن عبد الله الحداد والحبيب علوي بن عبد الله الحداد وصولهم وفروعهم. وإلى روح الحبيب عبد الرحمن بن عبد الله بن الفقيه والحبيب علي بن عبد الله الإدريس والحبيب أحمد بن عمر الهندوان والحبيب أحمد بن زين الحبشي والحبيب عمر بن زين بن سويد ومن في طبقاتهم ومشايخهم والآخذين لهم والمنتسبين إليهم ووصولهم وفروعهم. اللهم أعلِ درجاتهم في الجنة وانفعنا ببركاتهم ونفعتهم وأسرارهم وأنوارهم وعلومهم في الدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى روح الحبيب عبد الرحمن بن مصطفى الإدريس والحبيب علي بن حسن الألطاس والحبيب جعفر بن محمد الألطاس والحبيب حاتم بن هدى الألطاس والحبيب أحمد بن عمر بن سويد والحبيب عمر بن عبد الرحمن القرصي بن قرين والحبيب حامد بن عمر الحبيب والحبيب حسن بن صالح بهار والحبيب طاهر بن حسين بن طاهر والحبيب عبد الله بن حسين بن طاهر والحبيب عبد الله بن حسين بن الفقيه والحبيب محسن بن علوي السقاف والحبيب محمد بن علي بن علي السقاف والحبيب صالح بن عبد الله العطاس والحبيب أبو بكر بن عبد الله العطاس والحبيب أحمد بن محمد المختار والسيد أحمد بن زيد الأحلال والسيد أحمد بن إدريس والسيد عبد الرحمن بن سليمان الأحدال والسيد محمد عبد الباري الأحدال والشيخ محمد بن محمد الأسد والحبيب إدريس بن عمر الحبشي والحبيب عبد الله بن عمر بن يحيى والحبيب عبد الله بن علي بن شهاب والحبيب شيخ بن محمد الجبري والحبيب عمر بن عبد الله الجبري والحبيب محمد بن إبراهيم بن الفقيه والحبيب محمد بن حسين الحبشي
ومن في طبقاتهم ومشايخهم والآخذين لهم والمغتصبين إليهم وصل وقرهم اللهم أعلِ درجاتهم في الجنة وارفعنا ببركاتهم ونفعتهم وأسرارهم وأنوارهم وعلومهم في الدنيا والآخرة. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى رؤيا الحبيب أحمد بن حسن القص والحبيب علي بن محمد الأمسي والحبيب حسين بن محمد الأمسي والحبيب عبد الرحمن بن محمد المشهور والحبيب علي بن عبد الرحمن المسعود والحبيب أحمد بن علي الجنيد والحبيب أحمد بن محمد الكب والحبيب حسين بن عمر بن سعد والحبيب عبد القادر بن شيخ إدريس والحبيب عبد الله والحبيب عبد الله عمر الشاذلي والحبيب أحمد بن محسن الحداد والحبيب حسن بن إسماعيل بن شيخ أبي بكر والحبيب عبد الله بن طاهر الحداد والسيد علوي بن عباس المالكي وسيد عباس بن علوي بن عباس المالكي والسيد محمد بن علوي بن عباس المالكي والحبيب عبد الله بن علوي العطاس والحبيب محمد بن سالم السري والحبيب علوي عبد الله بن شهاب وابنه محمد والحبيب محمد بن هادي السقاف والحبيب أحمد بن عبد الرحمن السقاف وابنه والحبيب عبد القادر بن أحمد السقاف ومن في طبقاتهم ومشايخهم والآخذين عنهم والمنتسبين إليهم وصولهم وقرهم. وإلى رؤيا الحبيب والحبسي سingapura والحبيب علوي الحداد والحبيب أحمد بن حمد الكفال ومولانا Hasanuddin Banten wal Habib Husain bin Abu Bakar al-Idros luar Batang Jakarta wal Habib Kursi wa Ma'ana wa Syadri Bangka 2 Kampung Bandan wal Habib Ahmad bin Muhammad bin Jafar al-Tasai Zawiyah Jakarta wal Habib Uthman bin Abdullah bin Yahya wal Habib Ahmad bin Alwi al-Haddad Kalimantan Jakarta wal Habib Musin bin Muhammad al-Attas wal Habib Salim bin Ahmad bin Jindan wal Habib Ali bin Husain al-Attas wal Habib Zain bin Abdullah al-Idros wal Habib Muhammad bin Ahmad al-Haddad wal Habib Ali bin Abdul Rahman al-Hamsi wal Habib Salim bin Taha al-Haddad wal Habib Abdullah bin Salim al-Attas wal Habib Abdullah bin Musin al-Attas wal Habib Alwi bin Muhammad bin Taha al-Haddad wal Habib Sakab bin Muhammad al-Idros Purwakarta wal Habib Muhammad bin Sakab Purwakarta wal Habib Syekh bin Salim al-Attas Sukabumi wal Habib Muhammad bin Abdullah al-Attas bin Awang wal Habib Mutir bin Fuad al-Musawa wa Maulana Syarif Abdullah bin Jati wal Habib Muhammad bin Sakab al-Jubri Cirebon wal Habib Syekh Abu Bakar bin Yahya Cirebon wal Habib Ahmad bin Ismail bin Yahya Jaminangun wal Habib Umar Abu Alam bin Syekh Abu Bakar Syekh Masjid Tugal wa ala ruya Nabi Muhammad bin Tahil Haddad wal Habib Husain bin Muhammad bin Tahil Haddad wal Habib Muhammad bin Ali Haddad wal Habib Muhammad bin Ahmad al-Kabal Qadi Tegal wa ala ruya Nabi Ali bin Hasan al-Kafiyati Barang وإلى رؤيا الحبيب صالح بن سكب الحبشي والحبيب أبو بكر بن أحمد العطاس وإلى رؤيا الحبيب علوي بن حسين بن فقيه والحبيب أحمد بن عبد الله بن طالب العطاس والحبيب هاشم بن عمر بن يحيى والحبيب علوي بن عبد الله العطاس والحبيب محمد بن حسين بن مصطفى بن سويد والمرحومة سلمى بنت علي بن عمر بن شهاب Pekalongan والحبيب علي بن محمد بن عبد الله العطاس وإلى رؤيا الحبيب حسن بن عبد الرحمن مساوى والحبيب عمر بن محمد السكاب والحبيب محمد بن عبد العطاس Semarang والحبيب أحمد بن علي بن جوكا وكي حسن الشري وكي جلوة جمال وإلى رؤيا الحبيب علوي بن علي الحبشي والحبيب حامد بن طه السكاب والحبيب عبد القادر بن عبد الرحمن السكاب والحبيب مسلم بن عبد الله السكاب والحبيب علي بن علوي الحبشي صلى وإلى رؤيا الحبيب علي بن صادق بن شيخ أبو بكر الحبيب جعفر بن شيخ الأسكاب والحبيب علي بن سكاب السكاب والحبيب أحمد بن علي السكاب وسبحان وكي عبد الحبيب بن عبد الله بن عمر قصرا وإلى رؤيا الحبيب عبد الله بن علي الحداد بangil وإلى رؤيا الحبيب أبو بكر بن حسين السكاب bangil وإلى رؤيا مولانا جعفر صالح قدوس مولانا إسحاق ومولانا شيخ إبراهيم تبان وإلى رؤيا الحبيب عبد القادر بن علي السكاب تبان وإلى رؤيا الحبيب حسين بن عبد الله الحبيب تبان والحبيب عبد الله بن عبد الرحمن العطاس جمع وإلى رؤيا الحبيب عبد بن حسين بن بقي ولي وإلى رؤيا مولانا سنن
bin Ahmad Bafaqi Surabaya wal Habib Muhammad bin Ahmad Bafaqi wal Habib Muhammad bin Idrus والحبشي والحبيب محمد بن أحمد المضر والحبيب أبو بكر بن عمر بن يحيى والحبيب عمر بن طه بن يحيى والحبيب عمر والحبيب محمد بن حسين إدريس والحبيب سالم بن محمد بن عبد والحبيب محسن بن شاه أبو بكر والحبيب محمد بن غالب الحميد والحبيب حسين بن أحمد بن مصطفى إدريس والحبيب شهاب بن محمد إدريس والحبيب عبد الرحمن بن محمد إدريس والحبيب مولانا مالك إبراهيم درسي ومولانا محمد عن اليقين جري ويروي الحبيب عنوي بن هاشم السكب ويروي الحبيب أبو بكر بن محمد السكب والحبيب زيد بن عبد الله ويروي الحبيب حسين بن عبد الله السكب ويروي الحبيب عبد القادر بن عمرو بن الفقيه والحبيب عبد الله بن حسن مولى خيرا والحبيب حامد بن محمد السري والحبيب محمد بن علي بن محمد بن طاهر الحداد والحبيب حسين بن هادي الحبيب كرسل والحبيب صالح بن محسن الحبيب تنقل والحبيب علي بن عبد الله الحبيب تبدر والحبيب هادي بن عبد الله الحداد Penyuwangi wal Habib Muhammad bin Hadar al-Muhdar wal Dawasa wal Habib Ahmad bin Salim bin Aqil wal Dawasa wal Habib Abdullah bin Umar bin Syah Abu Bakar Balung wa Ruhi al Habib Ali bin Abu Bakar bin Baqi wa Durwagi Khalil Bakar Waqi Basan Jabal Bakar Waqi Abu Syamsuddin Kardu Ambar wa Zaid Yusuf Samna wal Habib Aidrul bin Salim al-Jubri Baru wa Sulihim wa Quruhim والمنتسبين إليهم وجميع مشايخ البلاد ومعلم الخير وحدك وعدك الله بمشارق الأرض ومظاهرها والعلماء العاملين والصديقين والشهداء الصالحين والأولياء الكون أجمعين ووالدنا ومشايخنا ومشايخنا في الدين وذوي الحقوق أجمعين وأمواتنا وأموات المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات خصوصا من ذكر له ولا زائرا اللهم اغفر لنا ولهم وعلى درجاتهم في الجنة وانفعنا ببركاتهم ونباتهم وأسرارهم وأنوارهم ورمهم في الدنيا والآخرة الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين الفاتحة خصوصا لهذا حبيب الله بن أسد والحبيب فرسدك بن يحيى أن الله يتغشاه بالرحمة والمغفرة ويدخله الجنة وصوله وفروعه الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ثم هذه الفاتحة للحبيب محمد بن أحمد المختار وهي مسك الختام وخاتمة الفواتح الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الفاتحة من حضرة المحمدية والعزمات الصدقية وكافة من شملت النبوة والرسالة والصديقية والغوثية والفردية والقطبية والسيرية بالمحبة المحبوبية بالصالح البرية والصالحات من كل حورية بنية والأهل والأبصار والأصحاب ومن تبعهم بإحسان وسلمية والأزواج الطاهرات خصوصا خديجة الراضية وفاطمة المرضية وآل بيعة الرضوان والبدرية وسائر ساداتنا العربية
والساكنين الأودية والحضرمية والشعابية والهادية الوتية والمطرب المكية والمدنية والقدسية والشامية والمصرية والبصرية والغربية والشرقية والعراقية والحجازية واليمنية والهندية والسندية والجوية والسيد الداخل إلى الله بأنصر العربية والعجمية أن الله يبلغنا بجاههم والأمنية ويرفع عنا البلية ويعاملنا بأطعام الخفية ويجعل لنا كل حاجة مقضية ويسلك بنا سبيل الاستقامة على الطريقة المحمدية والسيرة العلوية ويعمر هذه الجهات المذكورة بالعدل والعلم والصلاح والنور والهدى ويجعلنا آمنة رخية ويرزقنا التوبة الخالصة الصادقة والهداية والمغفرة والرضا والتحقق بحقائق الإيمان والإتقان وجميع العلوم اللدنية والأسرار الإلهية والمبادئ المحمدية والمعارف الحقانية وكمال النيابة والخلاف عن الله وعن رسوله وعلماء الأمة المحمدية والسادة السورية والفقراء من الظاهر بالطريق والحضرة المعنوية المحبة الله ورسوله وأهل بيته بحسن العقائد السنية وعلى ذريات وحسن الخاتمة في أعوان المرضية وإلى حضرة النبي محمد صلى الله عليه وعلى آله وصحبه وسلم خير البرية الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الله يا رب العالمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى اله وسلم. فنسألك اللهم يا ربنا يا كريم يا رحمن يا رحيم أن تغفر لنا ولو ترحمنا وإياهم مغفرة منك التي هي أوسع في قلوبنا وقلوب القلب أجمعين ورحمة منك الواسعة التي وسعت السماوات والأرض ووسعت الأقوال كلها وأرجع عندنا من أعمالنا ونسألك اللهم بحرمتهم جميعا خصوصا بحرمة عبدك المصطفى حبيبنا ونبينا وشفيعنا ومولانا محمد صلى الله عليه وسلم وبجميع أهل بيته الطاهرين وبكل ولي ونبي ولي وصبي وأمين وحبيب وكريم واجعل الفاتحة وأسرار الفاتحة أن تستجيب ما وفقتنا له ورزقتنا من الأنبياء والدعوات وتتفضل للجميع بالقبول وكذلك كل سوء ومأمون بخير ومن وعافية ومغفرة منك ورحمة وفضلا وجودا ومنا وإحسانا ولطفا وحنانا وتغفر الذنوب وتستر القلوب وتشفى القلوب وتسيرها تفتح للجميع بكل خير وتزول عنه كل شر ظاهرا وباطنا أنت السميع العليم وأنت الغفور الرحيم وأنت ذو الفضل العظيم وأنت حسبنا ونعم الوكيل نعم المولى وأنت نعم المولى ونعم النصير. تعم هذه دعوات مع الاستجابات لها والخيرات والبركة أنفسنا ووالدينا وأهلينا وذريتنا ومشايخنا في الدين وذوي الحقوق علينا أجمعين وأبابنا وسابنا وجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات ونسألك اللهم لنا ولو الفاتح الخير وخواتمه وجوامعه والدرجات العلى في الجنة من غير سابقة حساب ولا عذاب لا في الدنيا ولا في كل منزل من منازل الآخرة بمحض فضلك
ولطفك وحنانك وإحسانك ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا برحمتك شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك وإنه لا يذل من وليت ولا يعز من عاديت تبارك ربنا وتعاليت ولك الحمد على ما قضيت ونستغفرك ونتوب إليك وصلى الله على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تبتنا بها من جميع الأهوال والآفات وتبني لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك على الدرجات وتملكنا بها الصلاة من جميع الخيرات في الحياة بعد الممات إنك مولانا وإلهنا قريب مجيب الدعوات يقاضي الحاجات وقاضي الحاجات وقاضي الحاجات وجميع المهمات يا حي يا قيوم يا إلهنا وإله كل شيء إله واحدا لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بالقرآن الفاتحة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم اللهم إني تكتب بذنب الله قوله ما شاء الله قوله لا إله إلا الله بابه محمد رسول الله صلى الله عليه وسلم سبول لا حول ولا قوة إلا بالله العلي العظيم أعطنا بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الذي يشفع
بالسوء من الجن والإنس والوحوش والإنسان الله من بشر أو شيطان أو سلطان أو وسواس أو انتكاس وخروج وسواس وأمره بالناس وأمره بالناس لا في سبيل الله ولا في ذات الإمام لا حول ولا قوة إلا بالله العلي العظيم وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بكل لحظة أبدا عدد قلبي ورضا نفسي وزنة عرشي ومداد كلماتي واجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا واغشيناهم وهم لا يبصرون واجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا واغشيناهم وهم لا يبصرون واجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا واغشيناهم وهم لا يبصرون واجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا واغشيناهم وهم لا يبصرون واجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا واغشيناهم وهم لا يبصرون واجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا واغشيناهم وهم لا يبصرون واجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا واغشيناهم وهم لا يبصرون واجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا واغشيناهم وهم لا يبصرون واجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا واغشيناهم وهم لا يبصرون وإذا قرأت القرآن جعلنا بينك وبين الذين لا يؤمنون بالآخرة حجابا مستورا وجعلنا على قلوبهم أكنة أن يفقهوا وفي آذانهم وقرا وإذا تدبرت في القرآن وحده وهم على أدبارهم نفورا فإذا تولوا فحسبي الله لا إله إلا هو الحي القيوم ورب العرش العظيم فإذا تولوا فحسبي الله لا إله إلا هو الحي القيوم ورب العرش العظيم فإذا تولوا فحسبي الله لا إله إلا هو الحي القيوم ورب العرش العظيم فإذا تولوا فحسبي الله لا إله إلا هو الحي القيوم ورب العرش العظيم فإذا تولوا فحسبي الله لا إله إلا هو الحي القيوم ورب العرش العظيم فإذا تولوا فحسبي الله لا إله إلا هو الحي القيوم ورب العرش العظيم فإذا تولوا فحسبي الله لا إله إلا هو اللهم صل على سيدنا محمد النور السامي وعلى الكتاب والمكين في كل أوان وعلى آله وصحبه وسلم يا نور اللهم صل على سيدنا محمد النور السامي وملك الجهل والمعلم في كل أوان وعلى آله وصحبه وسلم يا نور اللهم صل على سيدنا محمد نور السامي والملك الجاهي والمعلم في الأنوار وعلى آله وصحبه وسلم يا نور اللهم صل على سيدنا محمد نور السامي والملك الجاهي والمعلم في الأنوار وعلى آله وصحبه وسلم يا نور الله
اللهم صل على سيدنا محمد الكسائي وولدك الجاري والغريب في كل أكوان وعلى آله وصحبه وسلم يا نور. اللهم صل على سيدنا محمد نورك السائي وولدك الجاري والغريب في كل أكوان وعلى آله وصحبه وسلم يا نور. اللهم صل على سيدنا محمد نبي الرحمة وشفيع الأمة وبلغ النبوة والرسالة واجعلنا وأصحاب الرؤيا وأهل الأمة مرزوقين بالصحة والسلامة والسعادة الرابطة في الدين والدنيا والآخرة وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الرحمة وشفيع الأمة وبلغ النبوة والرسالة واجعلنا وأصحاب الرؤيا وأهل الأمة مرزوقين بالصحة والسلامة والسعادة والرابطة في الدين والدنيا والآخرة وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الرحمة وشفيع الأمة مبلغ النبوة والرسالة واجعلنا وأصحاب الرؤيا وأهل الأمة مرزوقين بالصحة والسلامة والسعادة والرابطة في الدين والدنيا والآخرة وعلى آله وصحبه وسلم. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillahilladzi hadana lihada wa ma kunna linahtadiya laula an hadana Allah. Allahumma salli ala sayyidina Muhammadin nurika sari wa madarikal jari wa jama'na bihi fi kulli atwarina wa ala alihi wa sahbihi wasallam ya nur. Allahumma salli ala sayyidina Muhammadin nabiyir rahmah syafi'il ummah wa balighin nubuwwah wa risalah وجعلنا وأصحاب الركع والدعوة هذه الأمة مرزوقين بالصحة والسلامة والسعادة والرابطة في الدين والدنيا والآخرة وعلى آله وصحبه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا أفرج علينا صبرا وتوفنا مسلمين. أما بعد. Hadratul Qurama al-Ajilla al-Fudala, para tokoh masyarakat, para alim ulama, wabil khusus sesepuh kita Ustadz Abdul Kahir, Ustadz Alik, Ketua KBRA Jakarta Barat, Pak Winar Harahap, juga para tim keluarga besar Ruqyah Aswaja, khususnya cabang Jakarta Barat yang dirahmati Allah Subhanahu wa taala. Alhamdulillah kita bisa silaturahmi kembali, bisa duduk di majlis yang penuh berkah ini, majlis zikir, majlis salawat, majlis silaturahmi. Mudah-mudahan Allah Subhanahu wa taala menjadikan kumpulan ini kumpulan yang berkah dan diridhoi oleh Allah Subhanahu wa taala. Amin ya rabbal alamin. Bismillah walhamdulillah wal khairu wasyarru bimasyiatillah. Bismillah, dengan menyebut nama Allah. Walhamdulillah, segala puji bagi Allah. Al khair wasyarr bimasyiatillah, kebaikan dan keburukan bimasyiatillah, dengan kehendak Allah Subhanahu wa taala. Zikir ini ada dalam Rotibul Haddad yang disusun oleh beliau Al-Habib Abdullah Al-Haddad dengan lisan ilhamiyah dari Allah Subhanahu wa taala, mengalir dengan penuh untayan hikmah, berjuta khasiat dalam kehidupan orang yang beriman. Jika zikir ini, salah satu zikir ini, apalagi semuanya dalam Rotibul Haddad,
betul-betul diresapi maknanya dan berusaha diterapkan dalam perbuatannya, maka insya Allah menjadi mukmin yang sempurna. Manusia yang beriman hidup di dunia ini, ketika mendapatkan musibah dia bersabar, ketika dia mendapatkan anugerah dia bersyukur. Inilah mukmin yang sejati, karena dua rukun iman itu, yaitu sabar dan bersyukur kepada Allah Subhanahu wa taala. Jika seorang hidupnya susah, bukan berarti dia Allah jauhkan, bukan berarti dia Allah benci. Ada kondisi-kondisi orang beriman mendapat cobaan dan ujian itu kadang tanda Allah cinta kepada mereka, juga kadang menjadi wasilah hamba tersebut kembali lagi kepada Allah Subhanahu wa taala, meskipun itu teguran ataupun hukuman. Tapi intinya itu adalah kebaikan. Intinya itu adalah kebaikan untuk hamba tersebut meskipun itu musibah, supaya dia kembali kepada Allah, supaya dia ingat lagi kepada Allah Subhanahu wa ta'ala. Sakit menjadi obat buat dia, musibah justru menjadi obat buat dia. Bahkan ketika seorang hamba mendapatkan musibah, mendapatkan sakit, dia tetap bersyukur kepada Allah, maka Allah punya janji kepada hamba yang seperti itu. Nabi SAW bersabda, ya, dalam kitab ini sebutkan, idza maridal abdu, jika seorang hamba itu sakit, wakalallahu alaihi malaikain, maka Allah Subhanahu wa taala mengutus dua malaikat kepadanya yang sakit, pada hamba Allah yang sakit ini. Wa qala fanzura madza qala liwadih, lalu Allah katakan kepada dua malaikat yang Allah utus kepada hamba yang sakit ini, lihat apa yang hambaku ini katakan kepada para penyenguknya. Jika dia bersyukur kepadaku, memuji kepadaku dalam kondisi sakit seperti itu, fahaq alayya, maka hak bagiku an idza tawafaitu, jika aku wafatkan dia, an udkhilahul jannata, maka aku akan masukkan dia ke dalam surgaku. Wa in syafaitu, kalau dia aku sembuhkan dari sakitnya, an ubaddila lahmahu khairan min lahmi wa damahu khairan min dami wa ukaffir sayyiatihi, maka aku akan gantikan dagingnya yang lebih baik dari daging sebelumnya, dan darahnya lebih baik dari darah sebelumnya, dan aku ampuni dosa-dosanya. Perhatikan baik-baik, Allah menyebutkan di sini dua perkara, ya, daging dan darah. Jika hambaku ini sakit, dia tetap bersyukur kepadaku, maka aku ganti dagingnya dan darahnya yang lebih baik dari daging dan darah sebelumnya. Artinya imunitasnya bertambah, artinya daya tahan tubuhnya bertambah, artinya dia punya vaksin alami yang lebih dari vaksin buatan manusia. Orang sakit, dia tetap bersyukur sama Allah, kemudian dia sembuh, itu tubuhnya memiliki imunitas yang lebih dari sebelumnya. Itu tubuhnya memiliki daya tahan tubuh yang lebih kuat lagi dari sebelumnya. Ini janjinya Allah. Ini janjinya Allah. Makanya coba kita lihat, sebelum peristiwa ini, teman-teman kita sakit-sakitan, nungging, salto di kasur, ya, nggak kuat bangun, bengek dan lain sebagainya.
Corona lewat, masih hidup orangnya. Corona udah longgar, udah lewat, batang hidungnya masih kelihatan, masih ikut rutinan, masih seger. Yang minum vitamin, yang olahraga tiap hari, mati, tumbang para dokter, para perawat, para bidan. Jaga kesehatan, olahraga, bagus. Kenapa? Jarang sakit. Kenapa? Mungkin nggak bersyukur. Kamu orang miskin bersyukur, tapi Masya Allah sampai sekarang masih hidup. Alhamdulillah. Maka sudah janji Allah, la in syakartum la azidan. Perhatikan baik-baik. La in syakartum la azidan. Kalau kamu mau bersyukur kepada aku, kata Allah, la azidannakum. Lam di situ lam qasam, sumpah. Nun ditambah nun taukid, penguatan lagi. Sumpah, sungguh benar-benar aku akan tambahkan kamu. Maksudnya gimana? Kamu punya istri, bersyukur, pasti Allah Loh, kok ketawa duluan? Tambah apanya? Tambah harmonis. Tambah dia sayang satu dengan yang lainnya. Kenapa? Dia bersyukur sama istrinya. Bukan tambah jumlahnya. Bahaya. Perlu diisi ulang otaknya. Paham ya? La azidannakum. Allah sungguh akan menambah. Ini dalam semua sisi loh ya. Pikiran kita kan nambah nikmatnya, nambah rezekinya. Ya Allah, kalau begitu Allah pelit. Semua sisi Allah tambah. Hajatnya ditambah, kesehatannya ditambah, solusinya ditambah, kemudahan hidupnya ditambah, keberkahannya ditambah, hartanya ditambah, kekayaan hatinya ditambah, penjagaan dirinya ditambah. Semuanya ditambah oleh Allah Subhanahu wa Ta'ala. Kalau hamba ini dalam kondisi apapun dia tetap bersyukur kepada Allah Subhanahu wa Ta'ala. In syakartum la azidannakum. Lihat teman-teman kita yang mungkin secara logika, ya musim corona mati dan ini orang-orang yang kena santet, yang istiqomah tiap hari minta diruqyah, yang rewel minta ditangani, ya mati dan nih teman-teman ini masih hidup. Kenapa? Karena dia sering sakit sembuh, sakit sembuh, dan dia hatinya tetap terpaut kepada Allah Subhanahu wa Ta'ala. Maka Allah tambahkan kekuatan jiwanya, kekuatan rohnya, kekuatan fisiknya. Janjinya Allah itu, kalaupun dia mati, Allah janji masukkan dia ke dalam surga. Wa in tawafaituhu fahaq alaihi an udkhilahul jannah wa in safaituhu an ubaddila lahma khairan min lahmi wa damu khairan min dami wa ukaffiru sayiatihi. Aku ganti dagingnya yang lebih baik dari daging sebelumnya, darahnya dari darah lebih baik dari darah sebelumnya. Allah, hadis ini menyebutkan dua, daging dan pokoknya kan penyakit dari situ, daging, makanya ada bekam, ada toto dan lain sebagainya. Wa kafiru sayyiati, selain itu Allah akan ampuni dosa-dosa kita. Coba lihat orang yang kena sengatan kalajengking. Ini biasa ya. Ini orang biasa yang mungkin nggak bersyukur, tapi di situ secara alami sunnatullah dikasih serum, dikasih anti vaksin yang lebih berlipat-lipat daripada vaksin buatan manusia. Kena sengatan kalajengking berkali-kali ya. Dulu di pondok luar biasa, dibawa ke rumah sakit sama Habib Taufik. 1 bulan baru pulih, kebasnya hilang. Kemudian kena lagi, mendingan, nggak dibawa ke rumah sakit. Ketiga kalinya biasa. Setelah menikah di desa, di kampung, rumah masih kayu. Sering kena sengatan kalajengking, badan saya cuma seperti digigit semut.
Kenapa? Udah sering kena sengatan kalajengking, lama-lama kebal. Patok ular juga demikian. Kalau dia beruntung hidup, maka ya lumayan. Habis itu kena lagi, jadi kekuatan lagi. Kena lagi, lama-lama kebal patok kecuali king cobra kan bisa hilang kamu. Nah, artinya apa? Ini orang awam biasa. Jadi vaksin alami sudah sunnatullah, Allah yang bergerak itu semua, yang menggerakkan itu semua. Lalu bagaimana dengan hamba-hamba Allah yang bersyukur kalau dia dapat musibah? Ya, jangan sampai sakit gigi satu RW tahu semua. Diumumin pakai toa masjid. Oi, sakit gigi, oi. Bikin story kadang-kadang sampai semua tahu semua kalau dia itu lagi sakit. Masya Allah, itulah kita. Ya, kena santet kemudian sembuh. Kena santet sembuh lagi, kena santet sembuh lagi. Lama-lama dia kebal santet. Makanya bersyukur kalau kamu sering kena santet. Alhamdulillah ya Allah yang telah menciptakan santet. Alhamdulillah ya Allah yang telah menimpakan aku santet. Bersyukur. Bukannya malah menjadi-jadi, bukannya malah malas, tapi bersyukur. Kenapa? Itu ternyata obat. Kamu menghadapi ada musibah yang lebih besar lagi, corona, cuma seminggu, 2 minggu, paling lama pemulihan kamu 1 bulan. Kalau mungkin kamu nggak kena penyakit-penyakit gaib dan juga medis, mungkin kena corona udah mati. Ini hikmahnya di situ. Hikmahnya di situ. Semua ada hikmahnya. Makanya Nabi SAW bersabda, "Ajibtu lil mu'min." Aku bingung sama orang beriman. Aku kagum, takjub, kata Nabi SAW. Innallaha la yaqdi qada'an lil mu'min illa kana khairan lahu. Sesungguhnya Allah tidaklah menentukan kepada orang beriman satu ketentuan kecuali semuanya baik semuanya. Mau menurut kita itu buruk, ternyata itu baik. Lihat dalam Al-Quran, dengarkan baik-baik. Fa'ammal insanu idza mabtalahu rabbuhu wa akramahu wa na'amahu fayaqulu rabbi akraman. Wa amma idza mabtalahu rabbuhu faqadara alaihi rizqahu fayaqulu rabbi ahanan kalla bal la tukrimun al-yatim ila akhirih. Ila al-ayah. Perhatikan, Allah menyebut ibtala di situ dalam 2 kondisi yang berbeda. Tapi Allah tetap menyebut ibtala, ujian. Adapun manusia yang aku uji, yang Allah uji dengan kenikmatan, dengan kemuliaan, maka manusia itu akan mengatakan Allah telah memuliakanku. Tuh, Allah uji, kenikmatan, anugerah itu Allah sebut ujian. Kemudian ayat berikutnya, wa amma idza mabtalahu rabbuhu faqaddara alaihi rizqahu fayaqulu rabbi ahanan. Dan Allah uji dengan batasan rezekinya, sempit rezekinya, maka manusia akan mengatakan Allah telah menghinakan kepadaku. Kenapa? Karena dia menyangka ujian, cobaan itu cuma kemiskinan aja, bukan kemudahan, bukan anugerah, bukan kekayaan. Tapi Allah justru menyebut di dalam Al-Quran itu kekayaan, kemudahan, kebahagiaan. Itu juga ujian dari Allah Subhanahu wa ta'ala. Begitu. Ya Allah, kenapa saya ini udah 8 tahun gak punya anak? Ustadz Khoir udah mau 10. Alhamdulillah. Kamu bersyukur meskipun kamu 8 tahun gak punya satupun anak. Yang lain udah banyak anaknya, malah udah mau cucu, udah mau punya cucu. Kamu bersyukur. Kenapa? Mungkin kalau Allah takdirkan kamu punya anak, umur sekian anakmu diculik, lalu kamu stres gila, kamu pilih mana?
tetap waras nggak punya anak, atau punya anak gila, atau mungkin anak kamu diculik, atau kecelakaan di depan kamu, atau mungkin kamu sendiri yang membunuh anak kamu karena kamu nggak sabaran dengan emosimu, dengan karaktermu. Semua ada hikmahnya. Kan sering itu kita dengar kejadian-kejadian nyata. Ya Allah, Jakarta macet terus. Ini telat, ini mau ke Malaysia, mau ke Singapura, mau ke Kalimantan, mau ke bandara, dia sampai bandara telat beneran, pesawatnya udah terbang. Dapat 2 jam dia dengar kabar berita pesawat yang dia mau tumpangi celakaan. Maka dia akan mengatakan, tadinya dia berkata kotor, misu-misu, berkata jelek. Dasar Jakarta, wah, gubernurnya dikata-katain macam-macam. Setelah dia tahu kejadian pesawatnya jatuh kecelakaan, maka dia akan berkata, alhamdulillah ya Allah, terima kasih yang telah menciptakan macet. Itu. Tadinya dia berkata kotor, tadinya dia misuh-misuh dan lain sebagainya. Semua ada hikmahnya, masya Allah. Makanya bismillah walhamdulillah wal khair wasyar bimasyiatillah. Bismillah. Semua itu kamu harus dengan Allah, untuk Allah, karena Allah. Walhamdulillah, kondisi bagaimanapun tetap kamu bersyukur kepada Allah. Al-khair wasyar, kenapa? Karena kebaikan dan keburukan bimasyiatillah, semua itu kehendak Allah subhanahu wa ta'ala. Masya Allah. Ini penting sekali. Ya, ini penting sekali. Orang bersyukur, ditambah ilmunya. Kondisi bagaimanapun, ditambah kekuatannya. Ya, ada 2 suami istri datang ke rumah. Ya, sering saya bawakan di pelatihan-pelatihan. Ya, di pelatihan-pelatihan. Sekarang saya kalau pelatihan bawa kitab 9 ya, kitab dari berbagai kalangan ya, kitab-kitab yang mu'tabarah. Itu dia bercerita bahwa istrinya ini selalu bermimpi orang tua, selalu bermimpi kakek-kakek. Suaminya pun akhirnya membawa istrinya itu ke pusat, ke rumah kami untuk diruqyah. Ketika diruqyah, malah suaminya yang muntah-muntah, bahkan muntah darah. Akhirnya istrinya bercerita bahwa suatu hari suaminya ini guru ya, dosen, guru. Dia nilai rapot, kemudian dia lagi butuh bantuan. Dia izin keluar mau ke warnet ya, zaman sekarang warnet, padahal di rumahnya ada wifi. Akhirnya diizinkan sama istrinya. Istrinya ini tidur ngelonin anaknya 5 menit, dimimpikan kakek-kakek tua. Dia ngomong bahasa Jawa, artinya, hai Nduk, suamimu itu tidak sedang mencari warnet, dia sedang bertemu dengan perempuan yang merusak rumah tanggamu. Ini loh fotonya, ditunjukkan dalam tidurnya, dalam mimpinya. Namanya ini, dikasih tahu namanya. Dia sekarang ke rumah makan ini, dikasih tahu nama rumah makannya. Menunya ini, sayur asam, jengkol, itu disebutkan semuanya. Detail. Ya, ada videonya itu di pelatihan-pelatihan yang baru-baru ini saya tampilkan cuma nggak saya publik di YouTube. Dia dikasih tahu semuanya. Suaminya saya tanya, betul. Untung istrinya sabar. Akhirnya penasaran siapa sih kakek-kakek itu. Kadang dikasih tahu ada keluarga dari suaminya ini yang udah meninggal, namanya dikasih tahu, lagi cemberut, sedih. Di dalam kuburannya semuanya yang lain bahagia, ini enggak, sedih. Sampai mimpi kedua, ketiga, keempat, kelima, sampai keenamnya baru dia ngomong sama suaminya, Mas, aku mimpi begini, katanya ini ngaku paman kamu begini-begini, minta disedekahkan. Awalnya aku kira ini kembang mimpi ini. Akhirnya betul, dan namanya emang ada paman saya, namanya ini.
disedekahkan atas nama pamannya. Malam berikutnya dia mimpi pamannya udah bahagia tersenyum. Masya Allah, udah bahagia tersenyum. Ya, itu penting kita memberikan pahala doa kepada saudara-saudara kita yang sudah meninggal dunia, terutama orang tua kita. Sangat penting sekali, ya Allah. Kemudian demikian, ternyata yang bermasalah suaminya dipelet sama perempuan lain. Akhirnya suaminya penasaran siapa sih kakek-kakek dalam mimpi itu. Maka kita lakukan teknik arahan mata batin dan terjawab nama kakeknya, ya fulan, dan dari kakek yang sekian ternyata ini perempuan turunan dari orang soleh yang sudah dari bayi dirawat secara ruhania oleh kakeknya yang soleh tersebut. Masya Allah, ini membuktikan dalam Al-Quran wa kana abuhuma sholihan. Datuknya yang ketujuh di dalam Al-Quran kan tafsir Ibn Abbas itu, Nabi Khidir membongkar rumah lalu membangun kembali. Ada 2 anak yatim di situ karena kakeknya yang ketujuh itu orang soleh. Lalu saya masuk kamar cerita sama istri ada di situ waktu itu, dengar cerita itu, senyum di video itu, senyum. Saya bilang sama istri, Masya Allah, itu luar biasa ya. Jadi suaminya nggak bisa selingkuh, ketahuan. Istri saya senyum. Aku loh bukan lewat mimpi, malah Allah buka depanku, jelas kamu ada masalah begini, masalah ini. Loh, saya kaget. Saya langsung tanya ke panjul, siapa yang ngasih tahu? Nggak ada. Udah, kamu nggak usah panjul, lo tahu dia. Allah ngasih tahu sendiri. Ada kejadian janda yang ngejar saya, ada kejadian lagi janda yang ngejar saya, ada lagi kejadian janda yang ngejar saya. Itu istri tahu semua, detail. Bukan lewat mimpi lagi, langsung ditampakin sama Allah Subhanahu wa ta'ala. Artinya apa? Kalau kamu menolong orang lain dengan ikhlas lillahi ta'ala, terus bersyukur kondisi bagaimanapun, Allah tambahkan. Kamu pikir istri saya nggak kena sihir? Hah? Terakhir kemarin Yusuf saya panggil saking parahnya. Kamu mungkin ngelihat video istri saya pingsan di dalam toko, nggak ada yang nolong, kepalanya kena botol-botol, mungkin kamu nangis. Dikira orang kena corona, nggak ada yang nolong, di situ sendirian di dalam toko, ada CCTV-nya. Sampai sadar sendiri, kena serangan, bukan medis. Saya tarik, saya ruqyah lewat mulutnya, selesai. Kena lagi, saking parahnya. Mimpi salah satu tim kami, ya, mimpi Yusuf begini. Akhirnya pengen ketemu Yusuf saya panggil kemarin untuk bantu saya. Dan betul apa yang dimimpikan istri saya, apa yang dilihat istri saya, betul orangnya memang itu. Padahal Yusuf ini nggak tahu, dan juga dia nggak bisa bahasa Jawa juga. Yang kemarin saya panggil itu karena ada keperluan mendesak, tembus dari kepala sampai giginya sampai nempel kalau setiap pagi. Parah luar biasa. Tapi istri saya tuh nggak ngasih tahu yang lain. Bahkan saya datang ke Deni belikan kopi, tidur, madep ke sana sakit, nggak ngasih tahu saya curiga ada apa. Berbalik baru mukanya pucat, Masya Allah, sampai segitunya. Padahal sisir yang lain udah kebal. Bukan anak saya nggak kena, istri saya nggak kena, teman-teman saya panjul semua ini mukanya begini kan karena sering kena santet. Jadi mohon dimaklumi ya, jangan suudon, jangan suudon. Lama-lama mirip santet mukanya. Paham ya? Ya, kamu harus nikmati suaranya, jangan orangnya. Artinya apa? Allah ganti kita ini belum ya didolimi oleh orang-orang. Kita bantu orang lain, kita kena ambas dari para orang-orang yang jahat, dukun, jin dan sebagainya. Tapi Allah
Asal kita bersyukur. La in syakartum la azidan. Ada banyak cerita yang di luar nalar, nggak mungkin saya ceritakan di sini. Ini streaming soalnya. Banyak sekali dari mulai anak-anak kami, dari kejadian-kejadian yang di luar logika yang sangat-sangat mustahil. Tapi semua itu kejadian-kejadian yang menambah keimanan kami bahwa seorang itu jika menolong hamba Allah, maka hamba itu dalam naungan pertolongan Allah. Itu sudah janji Allah Subhanahu wa ta'ala. Makanya yang sakit tetap bersyukur. Kamu itu kurang bersyukur, kamu itu kurang bersabar. Bersabar dalam kondisi apapun, musibah, ketaatan, bersabar meninggalkan maksiat, dan juga bersyukur ketika kamu mendapatkan anugerah, karena semua itu ibtila, ujian dari Allah Subhanahu wa ta'ala. Dan semua ketentuan Allah tidak ada yang buruk, semuanya adalah baik. Ya, maka mudah-mudahan perjumpaan ini menjadi perjumpaan yang tersambung terus sampai di akhirat, kita bisa berkumpul bersama guru-guru kita yang soleh, bersama Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Amin ya rabbal alamin. Allahumma salli ala sayyidina Muhammadin. Allahumma salli ala sayyidina Muhammadin wa alihi wa sahbihi wa tabi'ina salihin wa alihi wa sahbihi wa tabi'ina salihin. Ayo bangkit saudaraku, kita langkah dalam dakwah. Jangan ragu saudaraku, kita gapai sifat rahmah. Ini kami satu jiwa, keluarga besar Ruqyah Aswajah. Ini kami satu jiwa, keluarga besar Ruqyah Aswajah. Yo dengan Quran terapi jasmani. Yo dengan Quran tetap ala hati. Yo dengan Quran terapi jasmani. Yo ayo dengan Quran tetap ala hati. Satukanlah kamu bersama sang guru, satu langkah pasti. Satukanlah kamu dakwah khair jiwa dan raga, jiwa dan raga. Salatullah salamullah ala taha rasulillah. Salatullah salamullah ala taha rasulillah. Salatullah salamullah ala yasin habibillah. Salatullah salamullah ala yasin habibillah. Allahumma salli ala sayyidina Muhammadin tibbil qulubi wa dawaiha.
بصحته وسلامة وسعادته والرابطة في الدين والدنيا والآخرة وعلى آله وصحبه وسلم وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الرحمة وشفيع الأمة مبلغ النبوة ورسالة وجعلنا وأسب الرقيا وهذه الأمة مرزوقنا بصحته وسلامة وسعادته والرابطة في الدين والدنيا والآخرة وعلى آله وصحبه وسلم وعلى آله وصحبه وسلم بالقبول الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين